اے واجہ کلم می گلزار جانا واجہ چہ ترکیہ لوٹائینتا، منی واسطہ سوگاتی۔ اے کلم اے جاگہ ادا، ادا انگو سہرے کنت۔ شاہ واجہ چہ ترکیہ لوٹائینتا، چی واسطہ؟ منی شاعری دوست بیتا۔ آ گوشی تو اے کلم سرا نی بلیک شاعری بکن۔ ہاں، وزنی بازیں نا۔ سہرگیں، سہرگیں کی وزنی بازیں نا۔ وزنی باز بی۔ تو شعر سنائیں ہمیں گپ سرا۔ کلم بارہ تئیگا شاعری ہم سنائیں نا۔ جمبر کوہانی پشتا کہ در کئیتیں۔ جمبر۔ کوہانی پشتا کہ در کئیتیں۔ تو دی کہ سیاہیں، بزاں ہورے گونے۔ واہ۔ موسم پدا کئے گوشی دلکشیں۔ موسم؟ کئے گوشی دلکشیں۔ درچکی گوں براں گواتا بو۔ واہ بھائی استاد۔ درچکی گوں براں گواتا بو۔ پچی اچکری مردم گوں موسم وشے نا۔ ہم پید بنے گوات گواتا۔ نقصان بی۔ اے موسمی۔ ہور کو وادی شنزان بی، زمین سرا رچان بی۔ کور نگوشاں گڑا ما ہار نکنے۔ مردم پدا اے ٹیما وتا چا کوراں بہ پہریزاں۔ واہ یار۔ سائیکلانی سرا سفر نبی، ہراں سوار بہ بے۔ واہ بھائی۔ شر نا؟ آ پدا زانے کاپی توکا لکھت کہ چیزی لاتی بند۔ ہاں، شعر ہے۔ ہاں۔ مچ کمو بیحال کتگا نا۔ اے پدا اڈے کا قلم آورتا ہاں، نا۔ اے اس طرح آورتا پدا وشتیا لکھانے نا۔ سر برا لکھانے پدا قلم ہاتھ مزن ہے۔ ہاں۔ شترے بار کی قلم سرا منا پدا بے وار نکا شعر لے بند شر نا۔ ہاں۔ لکھا کو بند من ہیچ من وار نکا۔ سہرے گے، مجھے سہرے گے۔ تو شے چیا گرانے؟ سہرے گرانے، ترکیہ و بنائیں تا خدا۔ وزن ہے بچا۔ ترکیہ چ بنائیں تا، ہاں، ہاں۔ نیم کلو، آؤ۔ ما شہر گرانے، نیم کلو۔ کس گانا چم لوگ ایر کنا۔ نیم کلو اے دیا نا۔ نیم کلو کم کم بھی۔